کاوي ته سمجهه جيارو هوندو، فقير مصري کاوي ته ٻار رنگا وي، پوڙهو کاوي ته نو جوان وي. ڪنوار ڄڻ کيندو پر ڪندو شادي مرادي وي. گنجو کائيندو ته گنجو هوندو سائين. دنيا تي ته برابر ٻوٽي سچي وٺي آيو مصري. لوهير سمجهه اهو ڏٺو هڪڙو رپيو آهي. لوهي ني رپيي جو سمجهه اهو ٿورو رنگ لڳايو، چلو هتي مچي وٺي. آئو! شانتي هيل آواز اچي وڃي ميدان تي ٽاڙا ٽاڙا لوهيو پئسا اچي ويا. رجوانو جيڪو هن جو نالو هٿ جو فن چئندا. سچو جاتو سچو علم نه آهي، اسين سچي ڳالهه ٻڌون ٿا. لوهه هڪڙو ئي آهي. لوهير پنهنجي نظر ۾ اچو سچي ڳالهه ٻڌايو. چلو هڪڙي جو بس جلدي. اهو خالي سمجهي هتي بند ڪري ڇڏيو. هڪڙو رپيو مٿي گهرائون ٿا. هڪڙو، ٻه، ٻه، ٽي. جلدي هڪڙي جو بول جلدي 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 بس. ها؟ هو ڏٺو چيو ته ٻيو رپيو لڳائي ڇڏيو. بابا هڪڙو ٻيو رپيو نه آهي. سمجهي ويو؟ جيڪو اهو رپيو هينئر وڃي پيو حيدرآباد. چل! ڏاڍا ڏاڍا هو ڏٺو لڳي. ڪوڙي ڳالهه تي هو ڏٺو ڪيئن لڳي پيو مٿي. بس! هتي ئي ويهه ميدان ۾. ڀلو جوڳي مصري فقير وارا. جوڳي جو پٽ اهڙا فن ڪونه ڏيکاريندو. باقي ٻيو هڪڙو ڪمال ٻيو ڏيکاريون ٿا. ڇا ياد ڪندا يار. مري ويندا ڪجهه. براهمڻ براهمڻ. اوهو براهمڻ اوهو برهما. هلو براهمڻ. मार के भेजें। उम्मा हेलो राम। महंगाई दौर है, फायदो वठो 70 70 आलू आलू। हेलो राम। राम हेलो اهو سڃاڻ بعد چوڪ جو گهوڙو. ٻيو سائين هيترو مال پيٽ ۾ هوندي پوء ماني جي ضرورت ڪونهي هوندي. سمجهي ويو؟ چانهه جي ضرورت ڪونهي هوندي. جيڪو هن جو نالو هٿ جي شباز جو ڪري سمجهي به ڏيکاري. منهنجي عمر گهڻي هئي، 125 سال جي عمر آهي. پوڙهو ماڻهو آهيو. جيڪو جوڳي جو پٽ فن سمجهي ڪونه ڏيکاريندو جوان. لوهير جي ديڳڙي وڄي پئي حيدرآباد. هيتري وڏي ديڳڙي آهي، هن جو ڪمال ڏيکارڻ ڏکي ڳالهه آهي. هن ۾ صاحب ويو هليو دنيا ۾. اڄ ڳاڙهو ڇوڪرو ڇوڪريو سمجهه جا ڇوڪري شوق آهي آهي. هڪڙو پيلو ۾ هٿ هوندو پئسا اڇلي ڇڏندا آهيون. اڄ قدر ناهي دنيا ۾. باقي هن جو مثال هينئر ڏيکاريون ٿا. اهو ڏٺو خالي پٺو آهي. نانگ اتي آهي. سڀ ڪجهه اتي آهي. هتي نانگ سمجهه ڪيئن وٺي اچون ڪيئن ڇڏون ٿا ميدان تي ڪهڙو سمجهه هن جو طريقو آهي. لوهي جي ديڳڙي آهي. وڏي ڪارخاني ۾ ڪونه ٺهندي. ٽوال ۾ سرڪار ڪونه ٺهندي. هيڏا بغل ۾ ڪونه ٺهندي. اهو هتي ڇڏون ٿا پنهنجي اڳتي. اهو ڏٺو. اهو ٽوال خالي خالي آهي. ڏسي مون کي ڪو کلو کل ڪونه ڏيکاريو. پوء هو بلا 3 فٽ جو جيڪو سائين وات ۾ وڃي ڪن ڏٺو ٿا هينئر ماڻهوء ۾ نه آهي. ٿورو سائين او بابا ٿورو هٽي وڃي. هي بلا آهي ڏکي ڳالهه. اهو ڏٺو نانگ آهي خطرناڪ. هي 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 ڪارا هي بابا توکي ڪو ڇڏ. لو بابا چلو هڪڙو رنگ باقي ٽي رنگ باقي چار. لو ۾ نه ذڪر ٻڌو هن خالي ۾ هڪڙو نانگ ضرور ته پنهنجي مرضي وڃي ڪارا وا سنگا بچا جلدي ٿورو هاٿ تي بنا. ڏاڙا ڏاڙا. ها ها. لو سائين هو امرا ڇا چيو ته تون ڀلا ڀلا وٺي آيو اهو بابا دنيا چند کان وڏي ڪارخاني ۾ ڪجهه وٺي آيو. بابا هندو مسلمان ڪاوڙ نه ڪرجو سائين. اهو ٽوال خالي اهو ڏٺو ڀلا اندر ڪونهي آيو. باقي هڪڙو نانگ آهي منهنجي ۾. او بابا نانگ هڪڙو سمجهه بي ٽيم تي هو نانگ ڪونه هوندو آهي. هو 12:30 بجي رات جو ڏينهن جو ڪونهي. ڀلو جوڳي مصري فقير ڀلو. هلا مصري هڪڙو باقي ٻه باقي ٽي. नांग हिते बंदि करूं था, हिते हिकिड़ी जो कमाल पहली ॾेखारे। हिकिड़ो ॾिस्को नांग घुराऊं था, सम्झी वियो। ॾिस्को नांग जा बचा जल्दी अची वञ, बाक़ी क़दर वारे जवान क़दर करे छॾींदो पंहिंजो, सम्झी वियो। अॼु जवान ॾिठी पोइ सम्झी कमाल ॾेखारियो। आख़िरी पोड़ो माण्हू आयो, सम्झो साईं हेतिरी वॾी आहे आंटी। ॿियो हिते छॾूं था मथां ते, बाक़ी हिकिड़ो रंग ए चुरना। चलो जल्दी अची वञ, ॾिस्क जा बचा थोरो मैदान ते। बस बस हाँ हाँ कमाल ना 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 जवान जोगी जो पुटे जा फन कोन देखा। हिकिड़ी हैदराबाद वई। बे बाबा कारा नांग जा बच्चा तो उहे में राखते। देगड़ी साई गाणो है, देगड़ी वई नी। हां देगड़ी देगड़ी असी पर ओ डेडे देगड़ी पई। चलो एकरो बाकी बा बाकी बाबा छोकरा बस बस डाडा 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 लो बाबा भालो जो कोई वकील भालो चाल कारावासी ए की हां लो बाबा येरा।